ذات توں واحد عبادت ہے جیندے وچ 14 دا خالق شریک ہوندا ہے۔ اچی آواز نال صلوات۔ اے بابا، میں پڑھ گھناں، اجازت ہے تے۔ اجازت ہے جی، ذکر پاک شروع کر۔ میں ݙیکھا ہے نیاز حسین۔ اے ملنگ ہے، اٹھ کھڑ بابا۔ میں تے پڑھدا تئیں میں۔ بارگاہ زیر تعمیر ہے۔ خاننے آلا۔ جو کجھ پڑھدے وے ملنگ دی مدد کرو۔ ہک صلوات پڑھو اچی آواز نال سارے۔ اعوذ باللہ السميع العليم من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات۔ الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، صلوات وعلى أخيه ووزيره وخليله وابن عمه أمير المؤمنين، صلوات 5 منٹ منگن میں چاچے ہوݨاں کولوں، کافی دیر دا میں آیا، پاݨی دی حیثیت نال حاضری۔ میرے واسطے میرے پیو دی جاہ تے مولا انہاں دا سایہ ساݙے سراں تے قائم و دائم فرمائے۔ جو انہاں نال وعدہ کیتا ہے، میں اپݨا وعدہ وفا کریساں۔ کوشش کریں، ݙیکھیں میݙے پاسے۔ جھولیاں ودھا کے ٻاہویں، تیݙی اکھ ڄاݨے مسافر شام وی۔ روضے نال کھڑاں، جھولی چا کے دعا ہے، ذکر تہاݙیاں نسلاں جاری و ساری راہوے۔ وعلى سيدة جليلة مخدومة مقدسة طاهرة مطهرة عالمة عاملة صديقة كبرى۔ امیر بندے دا میں ضامن نہیں۔ جیڑھا مکاݨی بݨ کے آیا ٻیٹھا ہے، میں اوں بی بی the سلام پڑھے۔ جیڑھی ڳئی ہئی تاں 18 سالاں دی ہئی۔ میں صدقے تھی واہ۔ ملنگ بابا جیڑھلے ولی تاں سکی دھی نہیں پہچاݨ۔ المدفونة سرا، جݙاں دفن ہوئی، ڈھلی ہوئی رات آئی۔ آواز کھول بابا۔ وقت دے ترائے امام میری سائݨ دے جنازے نال موجود ہن۔ جیڑھی بی بی the آواز آندی، یا علی منت لاویں، میݙا جنازہ راتی چاویں۔ لکھ واری آکھاں۔ آہدی، یا علی، بتول یا علی منت لاویں، میݙی قبر دا پہرا ݙیویں۔ ہائے، میں صدقے تھیواں۔ اڳلی وصیت تیݙی سمجھ وچ آ ڳئی، مصلے تے دعا کریسیں۔ پیر محبت شاہ جی اٹھی کھڑی ہے۔ وارث دے قدماں تے ہتھ لا کے آہدی، یا علی، جی بتول۔ بی بی آہدی ہے، یاد رکھیں، میݙے جنازے دا اعلان نہ کراویں، میں نہ چاہندی او میݙے جنازے چاون، جنہاں پتراں دے سامݨے میکوں مارا ہے۔ امیر ہے او بندہ جیڑھا ہائے نہیں کر سڳدا یار۔ لکھ واری، لکھ واری۔ آہدی، یا علی۔ جی بتول۔ یا علی، میݙے بعد ݙینہہ کوں گھر تھوڑا آویں۔ سید آہدے، محمد دی دھی، گھر ہی میݙا ہے، منع ای میکوں پئے کریندے ہو۔ آہدی، یا علی، آندے ہو میں ہوندی ہاں، میݙی کنڈ دا اولا کر ویندی ہے۔ یا علی، تساں آوݨے، میں ہووݨا کوئی نہیں، میݙی دھی نوں شرم ٻہوں آندے۔ اے وطن آلا، میں تیݙے تے سوال کرینداں، جیڑھی اپݨی پاک حویلی اچ 5 سال دی عمر اچ علی دے بابے دے سامݨے نہیں آندی، جیندا قرآن میں سر تے رکھ ݙینداں۔ اوہ بی بی آئی، 90,000 ہجوم آ، بدمعاش لوگ آئے، بھرڄائیاں نال آئے، رضا کوئی نہیں۔ بھلا ہووی، بھلا ہووی، بھلا ہووی۔ ول مغضوبت دے جہران۔ ایویں آدرانا جݙاں دھی لٹی آئے، چٹا لے آئی۔ سیدۃ النساء العالمین سئیݨ دی ذات تے اکھاں بند کر کے صلوات۔ علماء آہدن بیمار نہ ہئی۔ مظلوم دی دھی ݙکھیا ہے۔ رووݨ آلا اوں ویلے تھی، بیمار ڳئی ہئی جݙاں نکھڑے نہ بے۔ امیر ہے او بندہ جیڑھا ہائے نہیں کر سڳدا۔ اوں ویلے تھی بیمار ڳئی ہئی جݙاں نکھڑے نہ بے۔ اوں ویلے تھی بیمار ڳئی ہئی جݙاں نکھڑے نہ بے۔ چاچا رووݨی تے مرو ویٹھے۔ عربیاں صدق ونڄیا، تیکوں ٹردے اٹھ توں گھدا اکبر ویر لہائے۔ کن ݙے کے سارے سڄݨاں دی ٻہہ خاک تے ڳئی۔ رونا کر حسین مظلوم کوں۔ ہک لائن ٻیا۔ ختم۔ 2 منٹ بقایا۔ چاچے دے حوالے ممبر۔ فرش تے آ رو ڳئی۔ تے چپ کر ڳئے، میں آکھ چھوڑے۔ وطن آلا، اوندا ناں نہیں آیا، جیڑھی حسین دی 7 سالاں دی ٻڈھڑی دھی آئی۔ ہائے، میں صدقے تھیواں۔ پیر محبت شاہ جی ٹردی ٹردی اتھاں آئی ہے، جتھاں بابا کھڑا ہے۔ قدماں تے ہتھ لا کے آہدی، بابا نال گھدی ڄلو۔ سید آہدے، بیٹا بیمار ہیں۔ آواز ݙے تھوڑا بابا۔ بیمار ہیں۔ نالے تیݙی شکل میݙی ماں نال رلدی ہے۔ میں نہ چاہندا ݙوجھی دفعہ میݙی ماں دربارے ونڄے۔ نروار ݙیوے، نالے اوکھے پندھ ہن۔ صحراواں دے راہ ہن۔ وطن ہے میݙا گھر ہے، میں تیݙے مزاجاں توں واقف ہاں۔ جݙاں پیو آکھیا جو سارے آوندے رہن، جتنے دھیاں آلے بیٹھے ہو یا بھیݨیں دے بھرا بیٹھے ہو، وطن آلے پیو دے قدماں تے ہتھ لائے، ݙاڑھی چم کے آہدی، بابا، اے تاں میں منیندیاں ہن اوکھے پندھ صحراواں دے، تے تہاکوں کوئی تکلیف نہ ݙیساں، میکوں شوق ہے میر دی شادی دا، میں پیدل ٹردی۔ اللہ ڄاݨے توں کیڑھے خیال وچ بیٹھا ہیں۔ شوق میر دی شادی دا، میں پیدل ٹردی۔ تیری محبت کوئی پڑھے نہیں بابا۔ روݨے تمہارے ݙیکھ۔ میر اکبر دی سایہ پنری کوں اڄ تحفے پیش کریساں۔ میݙے درد جگر دے مک ویسن جݙاں ویر کوں سہرا۔